خدا ناممره. در میهمانی دایی جان، شعر سروده از دکتر فریدون شایسته. دارم قصه تره از می جوانی، نچشتا بو هنوز هیچ کی گیرانی. 200 سالیش از میهم بوشا بو، عراق لشکر ایران هم ناما بو. بنابم پشت سر 11 کلاسه، مره گیفت مراق زنگ حسابه. معمار دیل جدشتی جایی، ایت آدم دخوا دیمی که دایی. بودایی افسر نیرو دریایی، نها بو اون ورغندان و چایی. اون جیبان ننابو یک غرانی، دیل بابش تابستان بو برانی. اون جیبان ننابو یک غرانی، دیل بابش تابستان بو برانی. سال رحم کده در همه سال، پیاده یا سواره در همه حال. اگرچه شوخی جا شیرین زبان بو، درون خانه دایی بی نشان بو. اگرچه شوخی جا شیرین زبان بو، درون خانه دایی بی نشان بو. مرا دعوت بکد خو خانه جا رشت، ای هفته من بابام در سیر و درگشت. تکه تناشان لذت کی نشتی، تنهایی می جان دائم دگشتی. ببردم می مرا جمشید همراه، می همدم بو جمشید در گاهی بیگاه. جمشید بو هم کلاس و خرم فامیل، ایتا مظلوم زی از نسل حابیل. جلال دایی پسر خوشنام کسی بر، می فامیلان جا جمشید بوی سر. با ما این 2 نفر رشت دایی خانه، دایی ماشین امره کی شبانه. با ما این 2 نفر رشت دایی خانه، دایی ماشین امره کی شبانه. خخورزا من بابام جمشید بررزه، امو بو دایی بو افسر اروزه. خخورزا من بابام جمشید بررزه، امو بو دایی بو افسر اروزه. امه خانه دایی شام کی پلابو، سر سفره دایی شام باغلا بو. امه خانه دایی شام کی پلابو، سر سفره دایی شام باغلا بو. چی باغلایی؟ نبو سالم ایدانه، نباخته کرم بخورده توی چانه. دایی گفته ایت جمله فراوان، ضرر داره پلاشام با ببنان. دایی گفته ایت جمله فراوان، ضرر داره پلاشام با ببنان. جی دایی زن هنوز از جمله دارم، شمی ورشام واسی شرمسارم. اگر فردا نهر بیسید بخانه، جبران به شام امشب بی بهانه. اگر فردا نهر بیسید بخانه، جبران به شام امشب بی بهانه. نها بو 2 گمج پالو به پالو، قرمه سبزی ایتا قیمه اونتا بو. نها بو 2 گمج پالو به پالو، قرمه سبزی ایتا قیمه اونتا بو. حج خانم چمچه دست خورش شکودی، آب و نارنج گمج جان دکودی. زی گب دایی از باغلای پخته، رودور از پلا در شام سخته. زی گب دایی از باغلای پخته، رودور از پلا در شام سخته. بشو شب نیمه شب وقت فوق از خواب، خورده معده میشینجی گشنگی تاب. فریشتم من جیجا خیلی یواشی، ننجا جا بیدم من چی لواشی. فرشتم من میجا خیلی یواشی، ننجا جا بیدم من چی لواشی. بنام لای لواش قشته خورشته، بخوردم هر 2 ظرف ناز گوشته. بعد از ای آب خوری می جا بخفتم، می جمشید پلو تا صبح جخفتم. دیزن که ورشت از خود صبح خواب، کرا شستان دوبا می دیما با آب. دیزن که ورشت از خود صبح خواب، کرا شستان دوبا می دیما با آب. هنوزم ده 2 جمشید خواب ناز، ننسته تفلیکی از دیشه به راست. صبحانه دایزن چاکود بخوردیم، اون هم را 2 تایی را دکفتیم. دایزن با بابا بی مدرسه جه، شهریور تجدیدی زاکان ورجه. محل کار اون جمعه بازار بو،
اون دل خوش گمج با گوش نبود. محل کار اون جمعه بازار بود. اون دل خوش گمج با گوش نبود. و اگر دستی من و جمشید دوتایی، جمشید واسه سخت دل خدایی. شب غم گشنه بخوب جمشید میمانی، اونم باغلان نپخته وقت جوانی. شگم گشنه بخوب جمشید میمانی، اونم باغلان نپخته وقت جوانی. شبی خون میشینی بی غیر اخمو، گمچ دایزن بی گوش نبود. اگر باغلا خوب و شام شبانه، خوب میزبان بخوره توانه. بمانه در گمج هر جا خورشتی، صاحب خانه سزاوار درشتی. بمانست خاطر عزمی دیجان، دیجان کی گفته شام با بابا نان. بمانست خاطر عزمی دیجان، دیجان کی گفته شام با بابا نان. ماجرای یک شب تابستانی در سال 1359 60.